کہ دعوت اہل حدیث اتھ پٹھن واریا لوک سمجھان چھ بڑ ز مغالط آخ مغالط چھو کہ اہل حدیث اسا چھ منی لکتن لکتن کیسن فقہی مسلن ہندی لڑائی ہن ناو نعوذ باللہ دویم مغالط چھو یہ جماعت یہ دعوت اسا چھ امتس افتراق و انتشار سۭتۍ نقصان واتناونٕچ اکھ سٲزِش اکھ یِمن دُشوٕنی غلط فہمین ہُنٛد چھُ اِزالہٕ گژھان ییٚمہِ کانفرنس ہٕنٛدِ ییٚمہِ عنوانہٕ سۭتۍ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وأصحابه وسلم. أما بعد، فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى: فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون. وقيل: من الغرباء يا رسول الله؟ قال: الذين يصلحون ما أفسد الناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. الله تعالى سكن بشمار حمد السنة یس اہل چھ کہ ہمیشہ روزو تم سندی حمد و ثنا بیان کر. محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ بے شمار درود و سلام. یم حقدار چھ کہ ہمیشہ روزو تمن پہ درود و سلام پر. جمعیت اہل حدیث جموں و کشمیر عمومی پٹ تو جمعیت اہل حدیث ضلع گاندربل خصوصی پٹ چلائی کی صد مبارک. یمو یت نفسی نفسی ہندس عالمس مس اصلاح امت کی ناو سچ یہ کانفرنس آج یہ منعقد کر. یہ عنوان اس اک اہم پیغام دیوان. یہ چھ اکس نزانن والس خاطر زانکاری تو اکس غافلس خاطر بیداری کہ دعوت اہل حدیث اتھ پٹھن واریاہ لوک سمجھان چھ بڑ ز مغالط اکھ مغالط چھ کہ اہل حدیث ہسا چھ یمنی لکتن لکتن کیسن فقہی مسلن ہندی لڑائی ہن ناو نعوذ باللہ
دویم مغالط چھو یہ جماعت یہ دعوت ہسا چھ امتس افتراء کو انتشار سیت نقصان واتنام لچ اک سازش اک یمن دشمنی غلط فہمیان ہن چھو ازال گسان یمی کانفرنس ہند یمی عنوان سیت تکیز عنوان چھو اصلاح امت گو یہ جماعت چھن فساد اسمز یقین تھا با یہ چھن بگاڑ است تزاد اسمز یقین تھا با بلکہ چھ اصلاح است سدار اس اندر تربیت است تزکی اس اندر یقین تھا با دویم مسل یزن چھو یہ جماعت چھن یتوانا با جماعت پرستی ہوند مسلک پرستی ہوند یا حزبیتوک یا پارٹی بوزی ہنناو بلکہ یہ جماعت چھے امتوک امت چھے لیولی پیشن سوچا تو امت اس کامیابی ہنتمی زنسخ یاد پاوان یہ محسندر تروی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس لئے چھوز با یہ تی مبارک دیوان جمعیت اس کی یمی کانفرنسو کا انعقاد کرن تا چھوز با یہ تی ذہن نشین پانست سامعین انت کرن یا سا کیا ات عنوان اس اندر یم بڑز درس شیون بیٹھویو نظر نمبر آخی جماعت چھن فساد بلکی جماعت چھ اصلاح تا صدار یا سا نمبر زی چھن کان جماعت یا سا جماعت چھ کان آبیری بلکی یا سا امت چھ آبیری تو اللہ تعالی دین ایسے حقیقی مانن مس امت مسلمات خطر خیر خواہ بننکت ثابت قسمک توفی ام پتشز بس ساری نی تمن صاحب مبارک کرا یم یمی کانفرنس ایک روح روان تی چھ یمی ایک متعاونین تی چھ یمی خدمتگار تی چھ یت اندر بولن ویلتی چھ تو بوزن ویلتی چھ ساری نی چھو مبارک یمی مبارک کوشی ہون حص بننس پیٹ آیات بینات چونکہ وقت چھو مختصر بالخصوص من مجلسن ماس آیات بینات ہم تو ابرون کرنے ہم پرن آئیم چھ سورت ہود یمن مز اللہ تعالی چھو فرماما کہ کیا جی چھن لوکن اندر کی احتم لوک یمزن فساد اس اندر پیمتن لوکن آزہان منح کران تین دی فساد نش یہ چھو اکی آیت اک مفہوم تو دویم آیت ازن آیت نمبر اخت سادات ازن بنیادی شاہد چھو آت اندر چھو اللہ تعالی فرماوان وَمَا كَانَ رَبُّكَ لِيُهْلِكَ الْقُرَى بِظُلْمٍ تو ہند پروردگار چھن کنت قوم اس کنت بستی ہلاک کرا تیہدی ظلم سوٹ تیہدی نافرمانی سوٹ نافرمانی گسنا آس ظلم گسنا آس مگر ونی اگر اوس تحت آسن وجوہات کوئی انسان تو چھو انسان اس نفس امارہ فساد اس پیٹھن اکساوا کوئی انسان تو چھو اس ابلیس اس عدو مبین قرار دن آو سو بگاڑ اس پیٹھن اوبارا کوئی انسان چھو صحبت طالح انسان اس فساد اس بگاڑ اس اندر پین اک باعث بنا باعث چواریا مگر اللہ تعالی فرماوان رب چھن بستین حلاک کران تیہنی ظلمت نافرمانی ہنی باعث بشرتے کی شرط اکشات خطر حلاکت کیا جی گسن یو ظالم آس یو نافرمان آس سوچو حلاکت چو ویدی بیٹھا اگر تمیس عذابی تمیس پان سی ملامت کر مگر رب فرمان کہ توہن دو رب چن بستین حزن بستین حلاک کران بشرتی کی وَأَهْلُهَا مُسْلِحُونَ سورة حود آیت نمبر اخت سادہ بشرتی کی تمی بستی ہی دلوخ آسن مسلحین
تم آسن اصلاح کرن وول تم آسن سدھار کرن وول امیک مطلب گو نافرمانی اگر گئی یہ بشریت تقاضا اگر اس ونو ات گھ گھن سہ شرک حکم مگر ون یل گئی پہ عذاب اندیش روزان مگر رب فرماوان عذابس اندر کی چیز بنان اللہ تعالی سند فضل ست رکاوٹ تم اندر اخ صفت کہ تک قومس اندر گھن آسن مسلحین مسلحین گئی ریفارمرس مسلحین گئی یم زن سدھارچ کوشش آسن کرا گو یہ زن اصلاحی کوشش آسان یم زن سدھارچ جماعت چھک آسان یم افراد آسان یمن ہند یتیم پانس تہ فیض و فائدہ چھو تچ قومن ہندس اجتماعی عذاب نشن نجات کا باعث یم اصلاحی کوشش آسان یمے تم وپر یمن مبارک کور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسند احمد کن الفاظن مز یم کم حض غربا یم کم حض وپر یمن تھی مبارک کران فرموک الذین یصلحون ما افسد الناس لائک مبارک تم یم تت سدھاران آسن یہ لوک بگاڑان آسن وہ اوے کنتھن یہ ساری اصلاحی کوشش اصلاحی امت کانفرنس یتھ اندر پریت کان فرد شامل یم ساری چھ لائک مبارک میون مبارک چھ ات خاطر لکٹ یہ مبارک چھ کورمت اعلی سطحس پیٹھ کائنات وطحاوک ہادی اعظم حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو اللہ تعالی بنوین استی ات مبارک افرادن ہند ات کوشش اندر شریک تو امیدوار ام پتہ یت پہ تھی ون آو اس مبارک کور رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ سدھار کرن والن یہ شیرن والن سنبھالن والن تم چھا مردی یوت کن مستوراتی یوت کن دشوئی ظاہر کت تم چھ دشوئی کیازی چھ دشوئی تکیاز فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک انما النساء شقائق الرجال سنن من صحیح حدیث مبارک کہ خواتین چھ مردن ہندی اک حصہ تم چھ مردن ہندی امی جماعت اگر انسانیت کے طور پر ونو نصف انسانیت خواتین اگر امت کے طور پر ونو نصف امت چھ خواتین اس لیے یہ تے سدھاری ذمہ داری مردن بیٹھن تے سدھاری زندگی ذمہ داری خواتینن بیٹھ یہ بیاکھ اک پیغام تگس پتہ آسن بر صغیرس مزن چھ اک لڑایا اخ یہ کہ مستوراتن چھا عبادت گاہس مز مسجد مز آسن دون یم کیس پتہ عدالتن مز واتا الحمدللہ اہل حدیث دعوت یسمین و ان چھ یسان طریقہ کار حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ تی چھ اس کران عرض یہی امتس بی انسانیتس مسلمان چھ صرف عبادت کرن وول تو وظیفہ پرن وول بلکہ یہ چھ سماج سدھار بلکہ ونو انسانیت سدھار اس انسانیت سدھار یہ مردی یوت اس نشن چھ مشن تتھے پٹ خواتینن ہند یت پہ مردن ہند سوائے یہ طریقہ کارس اندر کی ہنا اختلاف اس طریقہ کار اختلاف اصول دیت قرآن مجیدن بے سنت رسول کریم صلی اللہ علیہ وسلم ولی خواتین ہند خاطر چونکہ الحمدللہ ساروی کھت خیر اس ٹاپکس خاطر سہ اس الکلیت سلف البنات چہ بچی تہ موجود یم زن ات خواتین ہندس
اصلاحی کوشن اندر یت کشیر اندر من وسوانان چ ٹارچ بیررز مشعل را ام علاوه تی وات تہندی ذریعہ تی تے ریکارڈنگ ذریعہ تی یہ مضمون یا یم یاد دہنی واریہن امت مسلمہ کن خواتین نش گڈنک مسل چھ مس خاتونی خاطر ییل سے منو سچی سدھارن ژے گژھی گڈ پتہ آسن بگڑیو مت کیا چھ بیمارس ییل ڈاکٹرس نشن بیمار چھ گژھان دپس مے کر علاج ڈاکٹر چھ گڈ پرسان ون سا ژے تکلیف کتھ چھئی ییل اس تکلیف چھ کرو کتھ یت امتس منز انسانی زندگی ہند تو اسلامی زندگی ہند چھ بڑ ترے مدان آسا گڈنک مدان گو ایمانی تو اعتقادی مدان دویم مدان گو تعبدی تو عملی مدان تریم مدان گو اخلاقی یا خلقی مدان یل تو یت امتس پتہ یل ونکنس تو انسانیتس نظر چھو تراواں یت زمانس مس ایمان و اعتقاد کس بارس مزن تی چھ یت زمانس مز ساروی کھوتے زیادہ بگڑے مت ساروی کھوتے زیادہ پت تو شکس خورد آک عقل مند نفر وچھو اعتقادک مسل یم پننی اک رب سند فضل ست پت انٹیلیجنٹ آسن پنن جینیس آسنک اس تمس ربنی نعمت دس یہ بازے پور کشیر اندر گڈنچ پوزیشن بڑن امتحان اندر حاصل کرا ام پتہ پتہ ساروی کھت تھزی رینکہ پہ افسر بنا ون یل افسر بنو ون یل یہ امس کوالیفکیشن ام پتہ وچھو معاملہ پتہ یہ افسر گسان تاس انسانس یس نہ پنہ پانچ پتہ چھ یم نجاست غلاظت پنس پانس ملمت آسان ام سی دپان مے کر تس رہبری تو رہنمائی یہ یت زمانس مز اعتقادی بگاڑک اخ نمون اخ مثال کہ کت کت پہ کور اس نظر انداز احکم الحاکمین یت متعلق تم پانے سوال کور علیس اللہ بکاف عبدہ تلسا تھی ونتو جواب کہ اللہ تعالیٰ چھنا پنس بندس خاطر سٹھا نیتو عبادت معاملہ تھی پانے یہ وچھان پور امتس اندر چھ دنیا اندر ساروی کھت زیادہ نفر یم زن لت من گسان تم قبرن پہ لت مج گسان قبر پرستی ہندس مقابلس مز کمپٹیشنن مز تت بجائے یل تھی وچھو غیر مسلم چھ سانن مسجدن ہز ورانی ہندس حالس پہ ناول لیکھان دنیا مز اگر سا تھی ورانی ہند کان جائے وچھن آس سا ہسا گئی مسلمانن ہز مسجد تو قبرن پہ اگر تھی وچھن آس اک بوڑ بار تعداد چھ دنیا مز مران لت مج گسان کیا قبر والس نشن چھ یاری حاصل کرن یل تھی اخلاقی معاملن ہز کت کرو ساروی کھت یس زن سانن اخلاقن ہند جناز گاہ چھو یا زمانس منز سہ گو سون فیس بک یم سانی ایمان دینی زندگی ہند فیس یعنی تمیک چہرے چھ بگوڑمت تو یہ سوری یت پہ اس وچھان چھ عقائد تہ بگاڑس اندر مبتلا اعمال و عبادات تہ بگاڑس اندر مبتلا اخلاق و عادات تہ بگاڑس اندر مبتلا آت موقع پہ اصلاح کت کران تو خواتین تہن ذمہ داری یاد پاو خواتین ہز ذمہ داری من دہ مختصر پوائنٹس میں تمہن عرض کریں مے چھ امید یم زن سانی بچی یہ بطور خاص طالبات تم تھاون یم چیز زیادہ یاد تو طلبا تھاون یاد ان شاء اللہ یت تم بروٹ کنتن پتہ یمن چیزن پہ محنت کر لوکن تام مزید یہ واضح کرن
يوزن ان شاء الله يم اصلاحك تصدارك زمداري نباونا سندر ساني خواتين ساني كوري ساني همشير كمر بس لبنية گوڑنی ذمہ داری اسم سانی ہمشیر سانی بچی چھے سگو اصلاحی ذات ربن فرمو یا ایو الذین آمنو قو انفسکم و اہلکم نارا گوڑ بچوی پانون پان ناری جہنم نش اذا وعظت فابد بنفسک یلی وعظ فرخت کر پانی پان پر شروع فرما حضرت حسن رضی اللہ تعالی عنہ اس لئے یلی خاتون اخیلے سے امسن صدارش کات کرو یلی صدرے صدرے نصف عالم انسانیت امت نصف صدرے یلی خاتون صدرے خاتون یلی صدار سندر یستمس ربن جوت طریق کار سچسوی وقرن فی بیوت کننا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَةِ الْأُولَى ساروی خود چون صدار تو اصلاح چو تک سکرخ پنجز گرہ سندر قرار گر ضروری طور آسکن آوار تو در بدر پھیرا تیاز المرء تو آورا خاتون چھ چھپ نقصامن وَإِذَا خَرَجَتْ اِسْتَشْرَفَهَ الشَّيْطَانِ یل سو نیران چھے یعنی وپر مردن خطر تمیش شیطان تیزن نظرن اندر سجاوان سچ سماج اسمان بڑن مصیبتن ہنوائیس بنا اس لئے کس خاتونی چھو لازم سو سمجھ خاتون آئی در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم آز یا زمان اسمان یوس لبرلزم کس ناوس پہ بے فیمنزم کس ناوس پر اس خاتون گری کڑنا آئی تمیوک نتیجی کتفر چھو اگر تو یوچھو کرائم اگینسٹ وومن یہ پرستو تو فیمنسٹن سوال دبدوک تلسط توی ونتو یس تو یہ خاتون چھون آزاد کران سا آزادی بڑے ہی تس مگر یس تو یہ کرائم اگینسٹ وومن یعنی خواتینن خلاب جرائی من ہنز مگر مچ کے آنسو چھتراوان تم جرائم تی بڑی تو ہند یہ سبق پر ان کچھ چھو کامیاب تو چھونا سب مصیبتن لاغان کن تو چھونا سب محفوظ کران ات سوال زیتو جواب دنیای فیمنسٹ چھو اتنشن حقا بکا مگر سانی کوری چھونا یہ سمجھن اسمز کمزوری اسے عرض شہی کرن یسی کوری آز وند ایمان چھو سانی ہے سے کیا جی چھئی گرس یہ گھر کی چار دیواری ہمیں قبول نہیں ہے میرا جسم میری مرضی زنیت بر سگیر اسمس یم نار امس خاتون دین آئی مگر یاد گیسا سن امس امت چھو کوری خاتون دوب میدی دواز اجازت بیتی گسا شہید فرموس الزمی بیتک ان اللہ سیرزکو کی شہادہ سکر گری قرار اللہ تعالی کری شہادت آتا راوی دپان امیس خاتون اس لوگ پت زندی ونان شہیدہ تکیاز امیس شہادت بشارت دسم حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امیس مطلب گو ایلی کور بیجا آوار فیرن ورائی پنجز گرس اندر چھ قرار کران یوست تیم سن ٹائم گرس منشور نیران سچو جہاد یستی خوا خاتون اتحالت سندر گزرے سچ شہادت ظاہر کت چکی یہ چھن خسارک سودا دویم ذمہ داری اسم اس خاتونی بیٹھنچ سچو یمسات نکھوک مقام چھواتا نکھے کس مقام اس پڑھن چھم اس خاتونی کی چہس چھی نکاح کارون مگر چکاس سجن کارک سپانے کرزو غور کہ اگر یمن سٹیپن پڑھن آخ خاتون عمل پیرا روزی تم سندی اکی اکی تم سند جسچر چاہ سان حرکات و سکنات چاہ سان
تم سند وطن بيهون بني ريفارميشن تسودار اصلاح اخ اخ حرکت بني تم سند اصلاح سوچي سندر کروار زلی با پرد خاتون چگاری نیرا یس امس پیٹھن نظر پیوان بکس خاتون بی نظر یسن پردش تمس دعوت میلان پرد کر مرد یس تمس وچان تمس دعوت میلان چانی خطر چنی صحیح کی چکارک پدن نظر آوار وپر خواتینن ہو گو امسنس پرت کان ادا چھ پد بنان اصلاحی کوشش یم سات نکھچ کات وات ام سات چھ مس خاتون ذمہ داری فض فر بذات الدین دین دارس دیتا رو جی اذا اتاکم من ترضون دینه و خلقه فزوجو یلی دین تا اخلاق رو تا آسن سرشت کر قبول چون مردس یوت خطر تمام شریعت احکام چ مردن ہند پٹ خواتین ہند خطر تی سوائی یوس تمن دین مز اخ اکس سوتن تات حکمس خاص اس کرا یل کا شرعی دلیل آس اس لیے علم اس خاتون نکھوک موقع یہ تو کرو پانے انداز میں چھ الحمدللہ کیں تم تہ بچی وچمس یم دپان مے حض ووت نکھوک موقع مے ون تو مے کم میانہ خاطر کیا لسٹ چھ یوز بن زن بہ پنس خاندارس نشن تس محاسب کر یا تس بارس مزن کر چیک سچا یمن چیزن بیٹھ تو کرو پانے انداز یل اخ خاتون مطالبہ کر میون خاندار بچس نہ مشرکس ست نکاح کرنے خاطر تیار سوستن یو این اوک جنرل سیکٹری تم سد خاطر میں پن محلوک سو صفائی کرمچاری قابل قبول یوس مانان آسے حقیقی مانان مز لا الہ الا اللہ یہ ام سز اصلاحی کوشش نہ تگر دبن ڈاکٹر صاحب شرکس متعلق یہ گو مولوی ہند زائ وچار دبن انجینئر صاحب دپس یہ بدعتن مز مبتلا دپن یہ گئی پیرن ہز پری اس ما ونو یم فلسف یت پٹھن چھ بگاڑ بڑان بچی دبوک دبھاس دپان چھ خاندار آخ فرمویش یس دن سے نکاح کرن چھ اس خاطب چھون چھ پیغام نکاح دن وول دپان چھ ڈپٹ تھاو کلس پیٹ اس کرو نکاح مے چھ چون یہ شکایت دپن بچس نہ یہ طالبان راج مان خاطر تیار سوال چھ یہ کلس پیٹ ڈپٹ تھاون یہ کم شخصن یا کم حکومتن اس ونمت یہ اس فرماوا اللہ تعالی بیو سی فرماوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے ایلی امی انداز سو آت موقع پر دے بیا کہ میں آسا کچھ بین موزی سو دی رشت کرنو چھسنو بتایا بچس دپان رشت چھو میں برکت ضرورت بارک اللہ لکما و بارک علیکما و جمع بینکما بخیر بین موزی سنیز گرس مز کس برکت آس اسے ایشا اک بول بار قدم اس خاتونی ہوند آسان سماج کے صدارس خطر یل سو دین اخلاق رچ عقائد پن خطر بنی بنائی معیار سٹینڈارڈ بنیاد پنس رشتس خطر تریم ذمہ داری سماج کے صدارس خطر مس خاتون سو گو تربیت الاولاد یل ربن فرمو یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلکم نارا بچو پنن پان بے پنن اہل و عیال از ناری جہنم ایشن مردن یو ڈیوٹی چھ خواتین انت ذمہ داری یلی دعا ہشناونا آئی رب حبلی من الصالحین نیکوکار اولاد تمیوک عملی پہلو چھو اسو نیکوکار بناون اس تی کوشش کرن ایشن مردن ہن ذمہ داری چھ خواتین ہن تی ذمہ داری یلی دعا ہشناونا آو ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین
کہ پروردگارس منگن یم اولاد بناو سانی خطر چشمن ہز ٹھنڈک حسن بصری رحمت اللہ کور بیان دوبک مطلب گو ان یارا اہلہ و ولدہ فی طاعت اللہ چشمن ہند شہجار گو اس وچو اہل و عیال رب سنز فرما برداری کارا یہ شن مرد سیوز ڈیوٹی یہ خاتون ہنس ڈیوٹی آج شہ تمن سانین